اس کوٹھیاں تساں تکو ہے نیچے گیٹ شیٹ لگے سن، اتھا تاں ہن بنی گیا دندا۔ ہن اے سوچو ہے اس کوٹھی آلے گھر کسا جاسن ہے، اس پٹی گھر لگے جاسن یا انہاں نی گڈی یا انہاں موٹر سائیکل جیڑا ہے جی او اس دندے پروں اس کوٹھی چ لگا جاسی ہے۔ اس واسطے وی انہاں کی ہن ظاہر ہے محنت کرنی پیسی۔ گڈی تاں ہن ماڑے لئی جتنی اتھا مرضی ہے بجری بائی راہ بنائی نا، گڈی تے جانی کونی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کیا حال ہے؟ سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں اک نئی ویڈیو کو نیتا۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او بیک سائیڈ تساں تکو ہے، تاں تساں کی نظر اچھنا ہوسی ہے ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ۔ تاں اے علاقہ کیڑا ہے جی؟ اے اپنا ہی علاقہ ہے، ڈڈیال آزاد کشمیر۔ منگلا ڈیم نے اساں ایریا چوں نکلتے ہیں تاں اس ویلے اساں آئی گئے ہاں جی خشکی پر۔ تاں باقی علاقہ تساں چیک کرو تاں علاقہ جیڑا ہے جی او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ تاں اساں اس ویلے جے کھلتے ہیں جی او اک ڈھکی پر کھلتے ہوئے ہیں۔ تاں نچلی سائیڈ اگر تساں چیک کرو تاں تساں ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ نظر اچھنا ہوسی ہے۔ اے جا علاقہ ہے جی اے ہے زمان چوک، جدھر جدھر تساں تکسو ہے تاں تساں کی گھر ہی نظر اچھن ہے اور کوئی چیز نظر نہیں اچھن گیا۔ تاں اتھوں اگر تساں ویو چیک کرو تاں ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو لگنا۔ تاں اے اگے جا تساں علاقہ نظر آئی رہیا جی، اے ہے منگلا ڈیم۔ تاں ادھر تساں ادھر پھرو تاں ادھر تساں جو علاقہ نظر اچھسی ہے، اے ہے ڈڈیال سٹی۔ ڈڈیال سٹی جیڑا ہے جی، او تاں پہاڑی نے پچھے ہی ہے۔ او اس جگہ تساں کی صحیح نظر نہیں اچھن گیا۔ او اگر تساں تکنا ہے تاں اس واسطے اساں جانا پیسی ہے تھوڑا اونچائی پر۔ اونچائی اتنی ہے کونی ہے کہ اساں تساں کی اتھوں ڈڈیال سٹی چیک کرواں آ۔ اتھوں تساں چیک کری سکنا جی، او زمان چوک نا ایریا چیک کری سکنا، تساں کی اتھوں نظر آئی رہیا ہوسی زمان چوک نا ایسا کوئی گراں، ایسا بازار، ایسا چوک نہیں بچن گیا جا تساں کی اتھوں نظر نہ اچھے۔ سارے نا سارا ہی زمان چوک تساں کی اتھوں نظر اچھسی، اور گھر تساں چیک کرو تاں تساں کی نظر اچھنے ہوسن کوٹھیاں ہی کوٹھیاں، سادہ مکان تساں اتھوں تاں نظر اچھن ہی نہیں گیا۔ تے اتھے ہی نیچے بن تساں چیک کرو تاں تساں کی نظر اچھنی ہوسی ہے روڈ۔ اتھے اک نئی روڈ بنی رہی ہے، ظاہر آبادی نئی ہے۔ تاں روڈ جیڑی ہونی چاہینی ہے، او وی نئی ہونی چاہینی ہے۔ ظاہر ہے نویاں گڈیاں ہون، نویں مکان ہون، نئے لوک ہون، تاں اتھا روڈ پرانی ہے تاں پھر اے چنگا نہیں لگنا۔ تاں اس واسطے اساں پھر اتھا روڈ بنوائی رہے ہاں نئی، مشیناں وی آئی گئیاں جی، سامان سارا وی آئی گیا، تاں روڈ تیار ہوئی رہی ہے۔ تاں ہور کچھ دیہاڑیاں چ روڈ تیار ہوئی جاسی ہے۔ تاں باقی ڈڈیال شہر جا رہی گیا، او وی ماڑی مرضی ہے، میں تساں کی چیک کراں۔ اس واسطے اساں کی جانا پیسی ہے اس ٹینکی نے اپر، ٹینکی نا راستہ وی لوڑنا پیسی ہے کہ ٹینکی نا راستہ ہے کدھر ہے، کیونکہ جنگل کافی ہویا ہوا۔ جانور اتھا کوئی پھریا کونی ہے، جیڑا اے لنگ شنگ کھیا، چڑا شڑا کھیا، او وی سارے ادھرے بن پھرنے ترنے پے۔ ہن راہ تساں تکو، راہ نی جیڑی صورت حال ہے، راہ تاں سارا خراب ہی ہے۔ اساں ہن اتھا کہہ کرنا ہے؟ او سیڑھی لگی ہوئی ہے، او سیڑھی اساں اپر چڑھنا پیسی، پھر تساں کی جی تاں ویو چیک کرانا پیسی ہے۔ خطرناک راستے، تے خطرناک راستیاں پروں اساں اتھوں چڑھساں اپر۔ ہائے ہائے، اتھا ہن تساں باؤ ہے، کتھوں بندہ جاوے، نہ راہ تے نہ کچھ۔ لو جی، فائنلی اساں اپر آ گئے ہاں، اتھے آئے ہاں۔ تے اتھا ساڑی جیڑی ملاقات ہونی نا، او مولوی حضرات نال ہونی ہے، ہور کسے نال ہونی وی نہیں ہے۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے۔ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ کدھر آئے ہو اج؟ اے سیر کرنے والے بس۔ سیر کرنے سے آئے ہو؟ جی، جی۔ تے کیسا ویو لگا تساں کی؟ بہت اچھا۔ اے کیڑا ویو ہے؟ یہ زمان چوک والے اوپر سائیڈ۔ زمان چوک سوں اپر لی سائیڈ؟ جی، جی۔ نچلی سائیڈ نا؟ ناں کیا ہے ماڑے پرو نا؟ ماڑا ناں محمد سعد۔ سعد کے جا سوں؟ چوکی سمانی نا۔ چوکی سمانی سوں۔ تکو جی ماڑے پرا اتھا آئے چوکی سمانی سوں، بڑے دوروں آئے اے علاقہ تکنے واسطے، اے گراں تکنے واسطے، اے شہر تکنے واسطے۔ جیسا کہ تساں کی بایا سی اتھوں تساں چیک کری سکنے جی ڈڈیال نا علاقہ وی اے، بیک سائیڈ جو تساں علاقہ نظر آئی رہیا، اے ڈڈیال شہر نے۔ پچھانی کنو اپنے گھر۔ اے تساں کی نظر آئی رہی ہوسی ہے اماں جی مسجد۔ اجے وی پہاڑی وچ پینی پئی آ، پورا ڈڈیال شہر نظر نہیں آئی رہی۔ اگر پہاڑی نہ ہویا تاں پورا ڈڈیال شہر اتھوں نظر آئی جانا ہے۔ باقی ٹینکی اگر تساں ویو چیک کرو زمان چوک نا، سیم ٹو سیم جسا نیچوں نظر آئی رہیا سی، اسے طرح اپروں وی نظر آئی رہیا۔ تاں ادھر تساں ادھر پھرو ہے، تاں او پار تساں کی نظر آئی رہیا سی ہے کشمیر مارکی ہال۔ اگر تساں کوئی شادی وغیرہ کرنی ہوئے، تساں اتھے جائی سکنے ہو اور اپنی شادی نمٹائی سکنے ہو جی۔ تاں باقی میں اتھوں جانے نا دل تاں کرنا کونی ہے، موسم اج جیڑا ہے جی، او 50% صاف ہے، 100% صاف نہیں۔ اگر 100% صاف نہ ہوسی اتھوں تساں کی منگلا ڈیم نا وی ویو نظر اچھا۔ باقی لوکاں نے گھر تساں تکو، مکان چیک کرو ہے۔ او تاں میں آخنا ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، اس واسطے اساں کی جانا پیسی ہے مڑی تے واپس نیچے، تائیں اے مکان جیڑے ہیں جی او صحیح طرح اساں تساں کی چیک کروائی سکنے ہاں۔ السلام علیکم۔ جی ٹھیک ٹھاک۔ کیا حال ہے؟ جی ٹھیک۔ کیا نام ہے ماڑے پرا نا؟ اویس۔ کے جا سوں؟ بہاڑی توں۔ بہاڑی سوں؟ جی، جی۔ مقامی بہاڑی نے ہو؟ جی، جی۔ باقی تے پاپے او آئے چوکی سمانی سوں، علاقہ چیک کرنا، اساں آئے ہو بیہاری سوں۔ تے کیسا لگا تساں کی اے ویو؟ بہت خوبصورت۔ روز اچھنے ہو یا اج ہی آئے ہو؟ میں تقریباً ہفتے چ دو چکر لانے۔ ہفتے چ دو چکر لانے۔ جی۔ تے اتھے اچھنے نی وجہ؟ میں نال ہی بن مدرسے چ پڑھنا، تو اتھوں اچھنا۔ نہ، اس جا کیاں اچھنے ہو تساں؟ وزٹ کرنے مانے، خوبصورت علاقہ تھا مانے۔ خوبصورت ہن بنتا ہے یا ویسے ہی خوبصورت ہے؟ ہی خوبصورت ہے جی، ڈڈیال کشمیر ہی خوبصورت ہے جی۔ باقی او اساں ویو تکنے جا منگلا ڈیم ہے، اس ویلے فل لیول پہ چڑھیا، ذرا اس طرح جا ویو بننا، او ایک ڈفرنٹ بننا، اگر ڈیم لتھا ہویا اس طرح ویو نہیں بننا۔ جی جی، یہ ڈیم نی وجہ تو خوبصورتی زیادہ ہو جانی جی۔ تساں اتھا صرف کلے اچھنے یا اور بھی تساں دوست حضرات اچھنے اتھے؟ اور بھی دوست حضرات اچھنے، تینوں اچھنے آں دوست گٹھیاں تے بھی۔ اس تینوں اس ویلے کی نہیں کہ ایک ادھر پھرنا پیا، ایک ادھر پھرنا پیا، کیا وجہ اس نی؟ الگ الگ وزٹ، وہ الگ جگہ چیک کرنے۔ کیمرے نی وجہ سے تو نہیں الگ ہوئی گئے؟ نہیں، نہیں۔ تے باقی اساں اتھا تکیا جی، ہور وی 10 نے بچے لگے اچھنے۔ جی، جی۔ او وی اتھا ہن ویو شیو چیک کرسن، چل شل کرسن، جی، جی۔ موج مستی کرسن۔ جی، جی، بالکل پھرنے تے اچھنے نا۔ تے باقی تکنے آلے کیا آخنے ہوئے؟ اتھا اچھن تے انہیں کی ویو انشاءاللہ پسند اسی یا نہیں اچھنا؟ بالکل پسند اسی، خوبصورت ویو۔ پسند اسی ہے؟ جی، جی۔ چلو جی، پاپے ہوراں آخی ہے کہ پسند اسی ہے، تو پھر اس طرح مطلب پسند واقعی اسی ہے۔ باقی کہ میں سوچ جڑی بائی رہیا ساں کہ روڈ تیار ہوئی رہیا، اساں تکنے سویا ٹرک شرک جائی رہیا، سامان شمان کھڑی رہیا جی۔ اس ٹرک وچ بجری، ریت، سارا کچھ جائی رہیا۔ تو باقی ہے ماشاءاللہ اساں تکو لوکاں نے گھر جڑے بنتے ہیں، او وی اسے ریتو نال، اسے بجری نال بنتے۔ ٹینکی پر اساں لئی تے اس ویلے آئی گئے ہاں جی، ایک پہاڑی ایک ڈھکی پر آئی گئے ہاں جی۔ ادھر اساں ادھر پھرو تے ادھر اساں کی علاقہ جا نظر اچھنا جی، اے ہے رٹا کوٹھیاں والا علاقہ۔ اتھا جی اساں تکو نا، او ساریاں اساں کی نظر اچھنا جی، کوٹھیاں ہی کوٹھیاں، سادے مکان تو اساں کی اتھا نظر نہیں اچھن گے۔ تے اسی آخیا جانا ہے ڈڈیال آزاد کشمیر نا دارالحکومت۔ تے میں جس آیا سا، میں اپنے نال ایک پاپا آندا سی، او پاپا اساں کی نظر آئی نہیں رہیا کہ پاپا او گیا کدھر ہے۔ او پاپا اساں تکنے اس بروٹے آلے اوپر چڑھی رہیا، پہاڑیاں نے اوپر، پتہ نہیں اتھا ہن چرا شرا کرنے سے گیا ہے، کیا کرنے سے گیا، جانے ساتھ ہی ٹہی پیا اتھے۔ اللہ خیر کرے، اے اٹھیا نے۔ لتاں وچ جان پئی اس۔ آئے، تاں سورج تساں تکو ہے، او وی ہن لہنا جانا جی۔ اتھا ہن اساں زیادہ دیر کھلنا نہ چاہنے، اساں نی کوشش ہے اتھوں اساں ہلنا۔ اگر اس جگہوں تساں اگر ویو چیک کرو تے اتھوں تساں کی سارا ڈڈیال، سارا علاقہ نظر اچھی سکنا جی۔ اے تساں کی زمان چوک نظر آئی رہیا، اس تو اگے تساں کی نظر ایسی ہے بٹھروئی، تروٹا، خادم آباد، کھیری، سملوٹھا، تھنپال، چھپڑاں۔ ادھر پھرو تے تساں کی ادھروں کنڈور وغیرہ وی نا علاقہ نظر اچھی سکنا۔ ادھروں پھرو ادھر تے رٹا۔ یعنی کہ اس جگہ تساں اگر آئی جاؤ تے تساں اتھوں پورے ڈڈیال نا ویو چیک کری سکنے۔ اگر اے پہاڑیاں جیڑیاں ہیں نا جی، اے تھوڑیاں بن ہوئی جان، لفی جان نیچے، ادھر تساں ڈڈیال امب نا جا علاقہ ہے جی، او تساں چیک کری سکنے ہو۔ یعنی کہ اے اتنی اچی جگہ ہے نا، اتھوں تساں پورے ڈڈیال نا ویو چیک کری سکنے ہو۔ اس ویلے اساں پہاڑی سوں لہی نا تے نیچے آئی گئے ہاں جی گرائیں وچ، جتھے روڈ بنی رہی ہے۔ اتھے تساں چیک کرو ماشاءاللہ لوکاں نے بنگلے، تے بہت ہی خوبصورت بنگلے۔ اے جڑے بنگلے ہیں نا جی، اے یو کے آلیاں نے بنگلے، اور یو کے آلیاں نے بنگلیاں نے سامنے تساں تکو ہے یو کے آلیاں نیاں بکریاں، ماشاءاللہ ماشاءاللہ، بہت ہی خوبصورت بکریاں۔ ہن اے وی گھر جائی رہیاں جی، چرا شرا تے کری آئیاں۔ تے اے وی ہن روڈ نویں بنی رہی ہے، تے نویں روڈا پر نٹھیاں ہویاں جانیاں۔ اگر بٹے شٹے ہونے سن تے اے اتھے بریکاں شریکاں لائی تے جانیاں ہون۔ تے باقی او پاس تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت تساں کی بنگلہ نظر آئی رہیا سی۔ اس بنگلے نے سامنے اساں تکو تے تساں کی نظر اچھنا پیا جی رولا۔ تے اے رولا ہن اس روڈا شوڈا پھیریا جاسی ہے۔ تے باقی او پاپے لگے ہوئے جی، نالی شالی بنائی رہے۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کیا وجہ اج واز تھوڑا ہویا ہوا ماڑے پاپے نا؟ جی ہاں۔ ماڑے پاپے نا واز تھوڑا ہویا ہوا۔ بس بخار، پورا دن بخار رہا ہے۔ پورا دن بخار رہیا؟ اوہو، دھپا ہی کم کرنے رہے ہو سونا۔ کیا نام ہے ماڑے پرا نا؟ فیاض خان۔ فیاض؟ جی ہاں۔ کیا جا سو؟ ڈیرہ اسماعیل خان۔ ڈیرہ اسماعیل خان سو۔ تے کتنے دیہاڑے ہوئی گئے کم اس سائیں کرنیاں؟ یار، یہ تو تقریباً 4 مہینے ہوئے پئے۔ 4 مہینے ہوئی گئے؟ 4 مہینے سو بریک بھی ہوئی جاسی نا وچ؟ ہاں، وچ بریک بھی ہونا ہے نا، یہ تو نہیں، ڈیلی تو نہیں سی۔ تے کتنے دیہاڑے کم مکی جاسی ہے؟ یہ تقریباً 4-5 دن روڑا پے جاسی، نالی کا کام کری ہے اگے پیچھے، لیبر نا کام ہے۔ ٹھیک ہے یار۔ اس تو بعد کتھا جاسو ہے؟ اس کے بعد رڑا جاسو۔ صحیح ہے گیا جی، ماشاءاللہ اساں تکو پاپا اتھا کم شم لگے ہوئے جی۔ عوام اساں تکنے اس ویلے سوزوکیاں جڑیاں آئے نا، انہاں نیاں نٹھیاں ہو جانیاں پیاں، تے باقی او پاپا لگے ہوئے نالی شالی بنائی رہے۔ باقی جڑی نالی ہوئی رہی جی، او پکی ہوئی رہی ہے، باقی او مشین وغیرہ چلی رہی ہے۔ اے پاپے انتظار کری رہے کہ سیمنٹ وغیرہ اچھے، تے اساں اس نالی نے اندر سٹاں آں۔ اے اساں تکو ہے کوٹھی، اس کوٹھی اساں تکو ہے نیچے گیٹ شیٹ لگے سن، اتھا تاں ہن بنی گیا دندا۔ ہن اے سوچو ہے، اس کوٹھی آلے گھر کسا جاسن ہے؟ اس پٹی گھر لگے جاسن یا انہاں نی گڈی یا انہاں موٹر سائیکل جیڑا ہے جی، او اس دندی پروں اس کوٹھی چ لگا جاسی ہے۔ اس واسطے وی انہاں کی ہن ظاہر ہے محنت کرنی پیسی۔ گڈی تے ہن ماڑے لئی جتنی اتھا مرضی ہے بجری بائی راہ بنائی نا، گڈی تے جانی کونی ہے۔ جاسی وی ہے نا تے تھلیوں نیچے لگسی ہے۔ موٹر سائیکل اے ہے کہ اسی تھوڑا پچھوں چائی نا سیدھا پکڑنا ہے تے فیر موٹر سائیکل وی جائی سکنا، پر پیدل جیڑا راستہ ہے نا، اس واسطے وی انہاں کی گوڈیاں ہتھ رکھی نا گھر جانا پیسی ہے۔ اتھوں جیڑی جگہ ہے جی، اے نا لفائی ہے، کیونکہ اس ویلے جیڑی جگہ ایسی نا جی، او اچی سی ہے۔ تے بعد ہی سارا روڈ ہن پٹن ہوئی ہے، ذرا انہاں لیول شیول کرنا ہونا، روڈ نا لیول چیک کیتا ہے، تے اے جا راہ ایسی، او انہاں کی اتھوں پٹنا پئی گیا۔ ہن اس ہے کہ اس کوٹھی نیچے کوئی شیر وغیرہ دتے جان، تے اس نے نیچے سلے شلے بنائے جان۔ باقی اے پاپے ریت بجری سٹی رہے، مشیناں چلائی رہے جی۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے۔ اور سناؤ، کم کیسا جائی رہیا؟ ڈنڈے پہ جائی رہیا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی اے پاپا لگے ہوئے جی، او پاپا گئے بجری آلی انہاں کھڑی ہے، سیمنٹ آلی ریڑھی، او اتھا اندر سٹی رہے، اسے پکائی کری رہے۔ کم صحیح جائی رہیا نا؟ اس مشین آلی جگہ سو تھوڑے اگے نکلو تے ایسا تکو ہے روڈ، اس روڈ دا خاکہ پئی گیا، اس روڈ خاکہ نہیں سی پیا، او پار لگی ہوئی ہے مشین۔ مشین جیڑی ہے نا جی، اس روڈ نی لیول کری رہی ہے، او لیول کرنی نا، پھر اس نے اپر خاکہ شاکہ سٹیا جانا، پھر اس نے اپر رولا شولا پھیریا جانا۔ تے اے مشین جیڑی ہے نا جی، اس نے نیچے لگا بلیڈ، جب بلیڈ پھرنا نا اپروں، جیڑی روڑی شوڑی ہونی نا، او ساری پلین ہوئی جانی۔ باقی اساں تکنے اس ویلے بکریاں، اے تے جائی رہیاں ہن گھر۔ باقی اساں تکو پار سامنے ماشاءاللہ بہت ہی خوبصورت لوکاں نے بنگلے۔ اے جیڑے بنگلے ہیں نا جی، اے یو کے آلے نے بنگلے۔ اس ویلے اتھا انہاں بنائے سن۔ تے باقی اساں انہاں پاپا ہور وی موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ہاں۔ پھر ٹھیک ہے۔ کدھر پھرنے ہو اج؟ میں اتھے ہی آیا سا۔ روڈ نا وزٹ کرنا چاہے تو؟ ہاں، روڈ نا وزٹ کرنا۔ ٹھیک بنی رہی روڈ؟ بڑی زبردست بنی ہوئی۔ کتنے دن ہوئے سو کم شروع ہے؟ مہینے دو ہوئی گئے شروع ہے۔ مہینے دو ہوئی گئے؟ ہاں۔ مکمل اجے بھی نہیں ہوئی ہے؟ مکمل اجے بھی نہیں۔ کیا آخنے کدوں جی مکمل ہو جاتی ہے؟ حالے کوئی نہیں بنے، حالے بجری بائی رہے۔ ہن اے دعا کرو بجری بائی نسی نہ جان، بعد بارشاں پیسن، مڑی کم جیڑا ہے نا جی اتھے پہنچی جاتی ہے۔ باقی ہن پچھوں ہور آئی رہیا ٹرک، اے ہن بٹے سٹے تے سستی ہے، خاکہ سستی ہے، کیا سستی ہے؟ اتھے ہن بجری بائی جانا ہویا۔ تو اتھے ہی رہنے ہو؟ ہاں، اتھے۔ پھر تو میں نا موجاں ہوئی گیاں، نویں روڈ بنی ہے، نویں مکان تے نویں لوک۔ ہاں، ہاں، ہاں۔ باقی اساں تکو جی، ہن اے مشین جیڑی ہے جی، اے واپس مڑی گئی ہے۔ ادھروں ہن پاپا لگے سے ٹرک کنی تے اے ماڑی سائیڈ ہی اچھنے پے ماڑے خیال ہے۔ ٹھیک ہوئی گیا جی، ٹھیک ہوئی گیا، جان دیوس، جان دیوس۔ اساں اس نے راستے تے اچھنے ہی نہ، اساں سائیڈ مارساں پہلے ہی۔ اے جیڑا اے نہیں رہنا جی، اے ملبہ نہیں رہیا، اتھوں نظر آئی جانا کہ روڈ انہاں پٹی ہے۔ اے ملبہ انہاں کولا جلیا گیا پچھے، اے جیڑا ملبہ ہے جی، اے کوئی روڈاں پر سرسن ہے۔ روڈ جیڑی ہے جو او ماشاءاللہ کافی کھلی بنی ہے، اتھوں آسانی نال ترے چار گڈیاں کٹھیاں ہی گزری سکنیاں۔ ویسے جیڑی روڈ ہونی نا، او تساں مین روڈ وی تکی ہوسی ہے، سیاخ روڈ ہوئی گئی ہے، دنگلی روڈ ہوئی گئی ہے، اس پر جیڑی گڈیاں لنگھنیاں نا، او تقریباً دو ہی لنگھنیاں اک ٹائم۔ اتھوں جیڑی گڈیاں ہیں جی، او اک لینا وچ تقریباً چار گزری سکنیاں آسانی نال، اور گڈیاں جیڑیاں گزری سکنیاں جی، او بڑیاں گڈیاں گزری سکنیاں، یعنی کہ روڈ جیڑی ہے جی، او ماشاءاللہ کافی کھلی رکھی جائی رہی ہے وقت نے لحاظ نال، کیونکہ آبادی جو جو بدھی رہی ہے تو پھر روڈ جیڑی اساں چاہیے نا، او کھلی چاہیے۔ اج نی ویڈیو اساں چیک کیتی ہے، جتنے انجوائے کیتی ہوسی ہے، اسی اساں ساری پورا جو ہے جی ویو چیک کرایا زمان چوک ہے، اس بعد روڈ چیک کرائی، اس پر کم کیسا جائی رہیا ہے۔ مشیناں وغیرہ لگیاں تے کم جیڑا ہے جی بہت جلدی مکمل ہو جاسی ہے۔ شور شرابہ اتھا کافی ہے۔ تے نال ہی سو کہ نئی اجازت، اس دوران ساری خدمت، اسی طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔